wysłuchana z graczy, którzy wystąpili w meczu przeciwko naszej reprezentacji. Steven Fletcher, Russell Martin, Charlie Adam, Phil Bersley, tych piłkarzy. Trudno powiedzieć, czy to jest celowy zabieg trenera Kessiego, czy chce tutaj się przyjrzeć jeszcze tym, co do których ma wątpliwości przed podjęciem ostatecznej decyzji, ale to faktem jest, że niektórzy z Nigeryjczyków mieli problemy z podróżą, trochę później dojechali do Londynu, kilku jest chorych, w każdym razie w tej szerokiej kadrze powołanej przez Stevena Kessiego, no jest dwóch ludzi, których dość dawno w reprezentacji nie było. Jest grający dzisiaj od pierwszej minuty Joseph Yobo, piłkarz Norwich. W kadrze Stevena Kessiego kibicą na Wyspach. Obok oczywiście Szoli Nameobiego. Świetne wejście. I Kecia Nia i poza linię końcową Esa dla zespołu Gordona Strachana. Pamiętamy tę okazję, przed którą stanął i Kecia Nia. No tak, ale widzimy, że Szkoci dwa razy przeszli na połowę przeciwnika. Raz był słupek, drugi raz bramka padła. No źle się dzieje. No źle są przygotowani. Reprezentacji Szkocji po drugiej stronie boiska. Od autu Andy Robertson. Naismith, Robertson, faulowany. Reprezentacji Nigerii i to świadczy o tym, że no nie jest łatwo wygrać ten puchar. No i tej drużyny, która wywalczyła złoto w ubiegłym roku, no też brakuje kilku ważnych piłkarzy. Nie ma Fegora Obudę, piłkarza grającego w Amkarze. W narożniku boiska 38 minuta spotkania dobiega końca. Baba Tunde lewą nogą został na linii bramkowej. Alan McGregor doszedł do tego dośrodkowania Ekwuek. Lewego napastnika nigeryjskiego, no ale za dużo miejsca miał Uchebo, no i 1-1. Mieliśmy trochę przypadku przy tej bramce dla Szkotów. Teraz także nie wszystko było jakby efektem planu strzelającego. W każdym razie po bramkach Mulgrew i Uchebo na Craven Cottage. Już właśnie debiutuje Chris Martin. Pojawił się na boisku w 46 minucie spotkania. Gracz Derby County. 20 goli w tym sezonie w Championship. W 44 spotkaniach. Derby bliskie awansu do Premier League, przegrany finałowy mecz Barabo. No było to nieporozumienie. No i przez ten swój błąd popełnił następny błąd. Morrison nie zdecydował się na strzał. Piłkarz Westbrook. Kapitalna interwencja Alana McGregora po strzale Ameobiego. Tak, widzieliśmy bardzo dobra akcja Uchebo tutaj po lewej stronie. No i teraz McGregor naprawdę. Gordon Greer, Grant Hanley. Robertson. Mulgrew starał się przyspieszyć tę akcję, ale podawał niedokładnie do Morrisona. Kania. Nie dotarło to podanie. Ale widzimy, że było za mało zawodników szkockich w polu karnym. Był tylko jeden zawodnik, a reszta czekała na 11 metrze. No ale teraz bardzo dobre wejście Hattona. Hatton i bramka. Świetnie. James Morrison. No tym razem już nie miał do kogo podać. Tutaj niektórzy z piłkarzy, których oglądamy na boisku w drużynie Super Orłów, na pewno jeszcze pewni swego być nie mogą. I tutaj chcą pokazać się z jak najlepszej strony trenerowi, walcząc o to miejsce. Jeden
انطلاقه لمنتخب المغاربه بافانا على حدود منطقه الجزاء الان، ومحاوله وتسديده، ولكن الى يد الحارس شيغوزي إغبم. التسديده من قبل هداف البطوله. إيجيكي إزويني يلعب الكره العرضيه من الضربه الركنيه، ودي ضربه راس بعرض الملعب من المدافع المتقدم إجواكوي أوزبوكي إجواكوي. تعود الكره لدفاعات جنوب افريقيا من جديد. ماشاميتي إلى سنتابع ردة فعل منتخب جنوب افريقيا في حالة خسارته سيودع البطولة، إلا في حالة واحدة أن تفعل موزمبيق مفاجأة على ضربة حرة مباشرة تتلعب سريعا. منتخب جنوب افريقيا يسعى للتعويض، ماسيو بايتسون الى تشابالالا يغير اتجاهاته، تشابالالا يفتح اللعب في الجانب الايسر، سيبو سيسو جنوب افريقيا، ستيفان كيشي في المنطقه الفنيه بيوجه. قلت لحضراتكم فاز بامم افريقيا كلاعب عام 94 مع النسور النيجيريه، وفاز بها كمدرب عام 2013. كان احترف خلال مسيرته كلاعب مباسا فايو ميري مباسا. وادي سقوط داخل منطقة الجزاء، ولكن محمد بن نوزة قريب يشير للاعب ماسيو إب بايتسون يقول له شابالالا إلى لانجرمان عرضية وضربة رأس، والكرة يا دوبك تمر بجوار القائم الأيسر. فرصة خطيرة لبراولية ماشيجو مع منتخب جنوب أفريقيا، لاعب يتمتع بالخبرات هو الآخر 31 سنة، ومنتخب جنوب افريقيا في حاجه الى خبرات لاعبي المتواجدين الان على ارضيه الميدان من اجل احراج فريق كتير ان يذهب اللاعبون الى غرف الملابس. ومنتخب نيجيريا متقدم 2-0، بينما لو نجح منتخب جنوب افريقيا في احراز هدف قبل نهايه الشوط الاول ستختلف الامور تماما. هذه كره اماميه، إجواكوي يحضن على كرته وياخد ضربة مرمى. شوف حكم اللقاء محمد بن نوزة بيدينا 3 دقايق وقت بدل ضايع. في الأمل ما زال منتخب موزمبيق متقدم. قبل مباراتي الجولة الثالثة والأخيرة التي تقومان حاليا في نفس التوقيت، جنوب افريقيا في الصداره 4 نقاط، مالي مركز ثاني 4 نقاط ايضا، نيجيريا مركز ثالث 3 نقاط، واخيرا موزمبيق مركز رابع. المباراه الاخرى موزمبيق ومالي، موزمبيق تفجر مفاجاه كبيره وتتقدم مع نهايه الشوط الاول 1-0 على منتخب مالي. هنتابع سويا احداث المباراتين لتحديد المنتخبين المتاهلين الى ربع النهائي. محاوله جنوب افريقيا في بدايه احداث الشوط الثاني عن طريق الباك الشمال تيبوغو لانجرمان ينجح في الحصول على ضربه. ما زال المدرب ستيفن كيشي يحتفظ بالتشكيله التي بدات المباراه، دي الثالثه من احداث الشوط الثاني. ادي فاول على اللاعب ماشيجو الذي شارك تساوي في النقاط. المواجهة المباشرة بين جنوب افريقيا ومالي تعادل 1-1، تساوي في فارق الاهداف. طب نعمل ايه؟ نشوف اللي جايب اهداف اكتر. منتخب جنوب افريقيا حتى الان جايب اهداف. صالح منتخب جنوب افريقيا وانطلاقة في الجانب الايمن. الكرة الامامية من فايو ميري جوه ال 18، يخرج الحارس بطريقة خاطئة، ولكن حكم اللقاء ينقذه بفاول. خروج الملعب ضربة ركنية. منتخب جنوب افريقيا يقترب من تحقيق الهدف الاول. هذه كرة عرضية يخطئها الحارس ولكنها تمر الى اقصى اليسار، والتشتيت السريع من قبل اللاعب سولمون كوامب الى خارج الملعب رمي التماس. موهبة زي إيجيكي إزويني
سبق لها الاحتراف في رين الفرنسي، ولكنه يلعب الآن في نادي رينجرز النيجيري. انطلاقة اللاعب مباسا، كسب أرض، ضم للداخل، لعب بينية تصل بطريق المصادفة، ودي ضرب جزاء، ضرب جزاء احتسبها محمد بن نوزة. لسه اللاعب لسه نازل اللاعب، وهذه فرصة أخرى للمنتخب جنوب أفريقيا. مراوغة أولى، مراوغة ثانية، تسديدة حلوة، تسديدة حلوة من اللاعب ماشيجو، ولكن حارس المرمى شيجوزي إبم عمل مباراة كبيرة من يد الحارس، لكن يشتت الدفاع. تعود مرة ثانية للمنتخب جنوب أفريقيا، ريان شمان يسدد بقوة والكرة إلى خارج الملعب، ضربة ركنية. الدقيقة الأخيرة من الوقت